بلے من اے گپا دلا صدقاں کہ مروچی مئے سرا اگاں ایشاں فائرنگ ہم کو، بلے ما و شما چوں کوہ وڑا اوشتاتے، ہما سرمگے بولان وڑا اوشتاتے، منی و شمئے مرچی کامیابی ہے۔ تو مرچی اے گپا صدق بہ باں، ہما مردم گوشن کہ ما کایاں، من جنگ باں، گڑا ما و شما حیات ء یاد بکنے، حیات ء ہم ہچ نہ کتگا، بلے آئی ء ماس ء دیما، آئی ء دل ء سرا ہشت تیر آئی ء دلا جتی، من و شما دی کجام گپے پرواہ کنیں؟ مرچی ادا چوں وتی ہما علاقہ کہ پنجلاں آباد نہ کتگاں، اے کسے کلواں آباد نہ کتگاں، مرچی پنجلا کلو کہ مارا تاچینی۔ لعنت اے ریاست سرا۔ کراچی یک علاقہ شما نام انچی بیارے کہ بگوشی آ کہ ہستی یک پنجابی نام سرائیں یا کہ یک ہستی ہما مہاجری نام سرائیں، درستی جاگہ نام بچار آ گوشی کہ کراچی بلوچ ہے کہ، کراچی بلوچ ہے کہ، بلوچ تی دل بندے سرا کہتا گوشی۔ دا سندھ پولیس ء یا کہ ہم ریاست ء داشتگیں مردم میاینت و پدا کہ استیں کریک ڈاؤن وڑی چیزے مکناں۔ اے پہ بلوچ ء مدامی گپے، اے پہ بلوچ ء ہمک روچ ء ہست۔ مروچی ما بچاراں اے ریاست ء ہما منافقیں ملا کہ پہ فلسطین ء ہاترا دوئیں چم گریواں و پہ فلسطین ء ہما گونڈوانی ارس و زاری اشانی چما کایاں، بلے وتی جندے ہما ریاستی دلارانی داشتگیں ہمے کہ پندل سازی اشانی وتی ہچ وڑا چما نیایاں۔ سجنا چہ پیسرا اے ملا منافقاں۔ مروچی ما وتی ہما کہ بن پیرکی علاقایاں، ہما کہ بلوچ آباد کتگاں، ہما کہ بلوچ جند ء پت ء پتی میراثاں، ہما کہ پت پیرکی جاگایاں، آ علاقانی توکا بلوچ کہ ایسے یک زہرشانی کت نکاں، بلے ملا شارع فیصل پہ میں روڈ بند کت کنا، بلے آیا کسے ہچ نہ گوشیت۔ مروچی ما اے گپا صدق بہ باں کہ اے ریاست ناکامی اے۔ مروچی ما اگاں ادا 60 مردماں یا کہ 70 مردماں، بلے من ریاست ء را بگوشاں کہ من تئی داشتگیں اے گاڑیانی و ٹولیانی کرا نہ ترساں۔ تو ستر وتا بلائیں ٹوپ و بمبے بکاں، بلے تو ہما مزاحمت ء داشت نہ کنے۔ بلوچ مزاحمت ء دارگ ء واسطہ تو کہ استی کریمہ کینیڈا وڑی جاگہ ء جت و تیر دل ء بنداں جتاں، بلے کریمہ وڑے ہزار کریمہ مروچی پدا ودی بوتا۔ مروچی ریاست ء ما سکا باز منتواراں کہ ریاست کئے تو منی و شمے تربیت ء کنت و ریاست منا و ترا اے گپا پامیت کہ تو غلام ئے و وتی غلامی ء بمار، وتی غلامی ء بچار۔ بلوچ بزگے، بلوچ اگاں مروچی بزگ مہ بیتے، بلوچ وتی علاقہ ء توکا چش نہ بوتگا۔ مروچی ریاست بلائیں وتا ٹوئے چیزے بہ پامی یا کہ وتا بلائیں تپنگے بہ کنت، بلے من اے گپا دلا صدقاں کہ مروچی مئے سرا اگاں ایشاں فائرنگ ہم کو، بلے ما و شما چوں کوہ وڑا اوشتاتے، ہما سرمگے بولان وڑا اوشتاتے، منی و شمئے مرچی کامیابی ہے۔ ما گوشیں، ما پرامنی، مارا بلت کہ ما پرامن بہ بے۔ مئے مروچی تک ما کسی ء را یک وڑے نقصانے نہ داتگ، بلے تو کہ کائے مئے ماس و گوارانی گوشانا چکیت، گڑا تو کسے لوٹے کہ من پرامن بہ باں، سجنا چہ ساری تو وتی قانون ء بہ من، گڑا من تی قانون ء منگ ء گپا کناں۔ من و تو مرچی اے گپا صدق بہ باں، ہما مردم گوشن کہ ما کایاں، من جنگ باں، گڑا ما و شما حیات ء یاد بکنے، حیات ء ہم ہچ نہ کتگا، بلے آئی ء ماس ء دیما، آئی ء دل ء سرا ہشت تیر آئی ء دلا جتی، من و شما دی کجام گپے پرواہ کنیں؟ بلوچ دیگہ کجام چیزے ودارا بکاں؟ بلوچ وتا وت گلائی کہ منی مستر و منی کستر کسے من ہچ نہ کناں، بلکہ من کسے زندگ بہ باں۔ منا و ترا من نہ کنے و میرے، ما اگہ کنے و میرے۔ ایشا چہ بہتر ہمیشے کہ ہما منی و تئی پرزے، وتا بلوچ بکنے، وتا بلوچ بکنے، بلوچ دردا بہ مارے۔ منی شما گوں دستبندی کہ بلوچ دردا بہ مارے۔ بلوچ مرچی دا چوں وتی ہما علاقہ کہ پنجلاں آباد نہ کتگاں، اے کسے کلواں آباد نہ کتگاں، مرچی پنجلا کلو کہ مارا تاچینی۔ لعنت اے ریاست سرا۔ کراچی ءِ یک علاقہ شما نام انچی بیارے کہ بگوشی آ کہ ہستی یک پنجابی نام سرائیں یا کہ یک ہستی ہما مہاجری نام سرائیں، درستی جاگہ نام بچار آ گوشی کہ کراچی بلوچ ہے کہ، کراچی بلوچ ہے کہ، بلوچ تی دل بندے سرا کہ تو گوشی۔ تو گیشا گیش یک مردمی تیر جنے و کشے، بلے آئیے نظریہ کشت کنے۔ تو کہ استی بانک کریمہ دل بندہ تیر جا کشت، بلے تو یہ نظریہ داشت نہ کو۔ مرچی تو ماہرنگ کہ استی زندانہ بندی کتا، بلے تو یہ نظریہ داشت نہ کنے۔ تئی یہ بے عقلی ہے، تئی یہ بدبختی کہ تو شما بلوچا پہ لٹ کاموش کنا، پہ تیر کاموش کنا، پہ تپنگ کاموش کنا، تو کدی کت نہ کنے۔ احمد فرہاد صاحب وتی شعرا لکھی کہ رات جب کسی خورشید کو شہید کرے تو صبح ایک نیا سورج تراش لاتی ہے۔ تو کہ ہستی مروچی ہما کہ ہستی مخلوق کہ تو وتی تیر و تپنگانی آماچ کتاں، تو کہ ہستی گوشت بلکہ بلوچ خاموش بی، تو سبائے وڑے کہ ہستی میں دانشور آ کہ ہستی تو تیرانی آماچ کو، بلے یگو میں بولوں گا، میں بولوں گا، مجھے یہاں پر بولنے کے لیے بلایا گیا ہے۔ اور ما ہمے گپا بکناں کہ ما بلوچاں، منا بلوچ زمین نے سرا گوشگا چے و گپ کنگا چے کسے داشت نہ کن۔ ریاست وڑے ہرچ وڑے طاقت بھی منا داشت نہ کن۔ اگاں کہ ہستی میں و شمے پرامن بیگا ہم اشاں کہ ہستی تکلیف ہے، گڑا ما کہ ہستی ہرچ وڑے کار کنگا تیاراں، ما کہ ہستی ہرچ وڑے کار کنگا تیاراں، بلکہ شما انو بچارے واجہ کہ ہستی منی عکسا کشگئے، منتواراں قربان کہ تو منی چو عزت بخشاتگ۔ ما و شما سکا وشباتی کہ واجہ میں و شمے ہاترا اکا خرچہ کن تو دنیا گاڑیاں کاری۔ ما و شما بلوچ مزاحمت، بلوچ داشت نہ کن، بلوچ مزاحمت زندگ بات، پہ مدامی زندگ بات۔ ما و شما اے گپا یاد بکناں کہ ما امن لوٹیں، بلے وہدے کہ امن ءِ واسطہ اگہ جنگ کنگ المی ایں، گڑا ما پرامن جنگ کنگا تیاراں۔ ما وتی کہ ہستی ماس و گوارانی دست سری کے دست جنگا بالکل ترا کہ ہستی نہ مناں۔ ما کہ ہستی تو بیائے و میں کہ ہستی ہما علاقہ ہیں تو کہ منی مات و گوارا دست بجنے، ترا ما ہچ وڑا برداشت نہ کناں۔ و لہتے گپ ہما کہ سہولتکار مروچی ادا اتکگاں، آیانی ہاترا ہم گوشگ لوٹاں، اگر وہ چاہتے ہیں کہ وہ ہمارے اس پرامن جدوجہد کو اپنی ان گاڑیوں کے ذریعے، اپنی ان توپوں کے ذریعے اور اپنے ان بندوقوں کے ذریعے خاموش کرانا چاہتے ہیں تو یہ ان کی بھول ہے۔ نہ بلوچ نے ان آٹھ گولیوں کے بعد اپنی مزاحمت کو چھوڑا اور نہ پھر بالاچ کے اس خون کو جو آپ نے جو ہے اپنے جعلی مقابلوں میں مارا، اس کے بعد بھی بلوچ کی جدوجہد خاموش نہیں رہی۔ اس کے بعد آپ نے ماہرنگ کو زندان میں بند رکھا، پھر بھی بلوچ کی جدوجہد خاموش نہیں رہی۔ اس کے بعد آپ نے شاہ جی کو بند کیا، پھر بھی یہ جدوجہد خاموش نہیں رہی۔ آج یہاں پر میں علی الاعلان کہتا ہوں کہ ریاست مزید ماہرنگ پیدا کر رہی ہے، ریاست مزید شاہ جی پیدا کر رہی ہے، ریاست مزید گلزادی پیدا کر رہی ہے، ریاست مزید صبیحہ پیدا کر رہی ہے۔ اور ہم اس بات پہ ریاست کے بہت ہی ممنون مشکور ہیں کہ وہ آ کر ہمارے یہاں پر مفت میں ہماری تربیت کر رہی ہے، اور ہم اس کے ممنون مشکور ہیں کہ وہ اس نے اپنے قیمتی وقت سے وقت نکال کر ہماری تربیت کی۔ آخری میں یہ نعرے ان کے دلوں تک جانے چاہیے اور ان کو اس بات کا اندازہ ہونا چاہیے کہ بلوچ کس قدر جو ہے متحد ہے۔ ہم بھلے اس بات میں ہمیں بالکل بھی مایوس نہیں ہونا کہ ہمارے ساتھ وہ لوگ نہیں آئے۔ ہم ابھی تک ہم مایوس نہیں ہوئے۔ ہو سکتا ہے آج وہ سمجھتے ہیں کہ ہم ناکام ہیں، لیکن ہم ناکام نہیں ہیں۔ اگر ہمارے پاس آج ہماری تعداد کم ہے تو وہ دن بھی دور نہیں، وہ دن بھی دور نہیں کہ یہاں پر یہ تمام کی تمام روڈیں ہم بھر دیں گے اور ہم علی الاعلان کریں گے کہ یہ جلال مراد گوٹھ اور یہ شرافی بلوچ کا ہے، کسی پنجول یا کسی کلو کا نہیں ہے۔ اور یہاں پر آپ سب سے دستبندانہ اور التجانہ اپیل کرتا ہوں کہ خدا را، خدا را بلوچ کے اس درد کو سمجھیے۔ میں بالکل نہیں کہتا کہ آپ ان فلسطین کے بچوں کے درد کو نہ سمجھیں، لیکن سب سے پہلے آپ کے گھر میں جو آگ لگی ہے اس پر نظر ثانی کریں، اس کو سمجھیں کہ آپ خود محکوم ہیں، آپ خود مظلوم ہیں۔ اس کے بعد ہم تمام کے تمام جہان کا غم لیں گے۔ سب سے پہلے ہم اپنے غم کی بات کریں اور اپنی تکلیف کو سمجھیں۔ اور میں یہاں پر سمجھتا ہوں کہ ہماری یہ کامیابی ہے۔ ہو سکتا ہے ہو سکتا ہے کہ اس کے بعد بھی ہم پر کریک ڈاؤن ہو جائے، لیکن ہم اس سے بھی نہیں ڈریں گے، ہم اس سے بھی نہیں ڈریں گے۔ اور ہم علی الاعلان کر کے اس بات کا اعلان کریں گے، ماہرنگ تیرے جان نثار بے شمار، بے شمار۔ اور یہاں پر ہر وہ بچہ ماہرنگ ہے، ہر وہ بچہ شاہ جی ہے، جس نے اپنے گھر سے وہ ٹوٹی چپل پہن کر آیا، اور جو اپنے گھر، جس کے پاس بائیک نہیں تھی، اپنے دوست کے ساتھ آیا اور اس درد کو سمجھا کہ میں بلوچ ہوں اور اس بلوچ کا درد میرے لیے قابل عزت ہے۔ اور ہم اس درد کو سمجھتے ہوئے ہر عہد کر لیں، عہد کر لیں، دست بستہ عہد کر لیں اور اپنے سینے پہ ہاتھ رکھ کے عہد کر لیں کہ ہم بلوچ کے درد کو یوں ہی گنوانے نہیں دیں گے، اس تکلیف کو یوں ہی گنوانے نہیں دیں گے۔ اور جب تک ہمارے جان میں جان ہے، ہمارے سانس میں سانس ہے، ہم بلوچ کے جدوجہد کے ساتھ، بلوچ کے ساتھ شانہ بشانہ کھڑے ہوں گے۔ ہم رہیں یا نہ رہیں، بلوچ یکجہتی کمیٹی رہے نہ رہے، لیکن یہ جدوجہد رہنی چاہیے۔ ماہرنگ رہے نہ رہے، صبیحہ رہے نہ رہے، شاہ جی رہے نہ رہے، یہاں پر وہ بچہ جو 2 سال کا بچہ ہے، جس طرح سے بچہ پیدا ہو جاتا ہے، اس کے کان میں اذان دی جاتی ہے اور اس کو بتا دیا جاتا ہے کہ وہ مسلمان ہے، اسی طرح سے اس کے کان میں یہ بتا دیا جائے کہ وہ بلوچ ہے، تاکہ مسلمانیت کے ساتھ وہ بلوچ کے درد کو بھی جان سکے۔ احتجاج کے اختتام کی طرف۔